اڙي وڃان پيو ڪاڪي سلو کي ڪارڊ ڏيندو وڃان. آهي ته هي ڪاڪي سلو وارو گهر. ڪير ڪير؟ ابا توارو پي آهي گهري؟ ٻي ڏسان. الله ڪري هجي صحيح. منهنجو ابو چوي پيو آئون ڪونه آهيان گهري. ائين وري ڪي؟ چوي پيو. اي منهنجو سنگتي اي سنگتي. سلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙو حال ڪهڙو حال؟ ڏي خبر ولي. خير تون ٻڌاء خوش ويٺو آهين تيار؟ ٻيو خوش ويٺو آهين تيار مزي ۾؟ خير لڳو پيو ولي نوٽيس بوٽيس کنيا آهن ڇا آهي؟ نه اهو ته نوٽيس ڪونهي پر تون هي بخار بخار توکي آيو آهي ڇا؟ بخار ڪونهي ولي هي سيزن به هلي. ڪهڙي سيزن ملي؟ سيزن ملي ڀتي جي سيزن به هلي ٿو لڪيا ويٺا آهيون گهرين ڪنڊ ۾. اٽڪل ويڻ واهه جي هٿ ڪئي وي ڇا؟ اٽڪل نٿا ڪريون ته غريب ماڻهو ڪيئن پڄون روز صبح شام ڀت لڳو پيو آهي صبح شام ڀت لڳو پيو آهي هر ڪو ڪارڊ کڻيو اچي سڃاڻي پاڻ ته خبر آهي آئون ته رهيو آهيان بسين تي. صحيح ڳالهه آهي. نالو هر ڪنهن کي اچي پيو بس ماڻهو روز 1000 1500 ملندا هئا. سڀ سڃاڻن پيا بس جيڪڏهن نالو ڪنهن وسري ويو ته ٻئي کان پڇي هي همراهه وڃي پيو نالو ڇا آهي؟ ڪارڊ لکيو ۽ ڏيو وڃن پوء ماڻهو هاڻ جي نٿا وڃون ته به سٺو ڪونهي تنهن کان پوء لڪيو ڪنڊ پاسو ويٺا آهيون گهرين پيو هاڻ ڇا ڪريون. ڇوريا نڀاڳا آهن پوء انهن کي چيل آهي نه ٻڌائجو پوء الائي. مون کي چيائين آئون ابو چئي ٿو گهري آئون آهيان ڪونه. منهنجو سنگتي ماڻهو ويٺل هوندو گهر مون کي خبر آهي. تون ڀلي آهين پر هاڻ ڳالهه اها آهي ته سيزن لڳي پئي آهي وٺ لڳي پئي آهي پڄون ئي ڪونه ٿا غريب ماڻهو هڪڙو اٽو مهانگو هر شيء مهانگي ٿي وئي مهانگائي لڳي پئي آهي ان ۾ هاڻ ڀت لڳا پيا آهن هڪڙا ته ڀت ٺيڪ آهي ماڻهو باهه لاهڻو آهي لاهي وڃي پر هاڻي هو ڪارڊ کان بنا ڇڏين ڪونه ٿا تورن جا ڀت هڪڙا 8 8 10 10 گڏ ڀت صحيح ڳالهه آهي. پوء هاڻي ڪيترن کي پڄون سڃاڻي هر ڪو پيو. پهرين هاڻ ڳالهه ٻڌ خبرون مڙئي خيريون. تون ته خير سان آيو آهين نه. پر سال ٿي وئي ڪرونا. ڪرونا ٺيڪ هئي ان مهانگائي ۾ نه يڪي ڪرونا هجي ته ماڻهو ڌنڌو نه آهي ته به ٺيڪ آهي ماڻهو جهڙي کاڌي پيتي نه پيتي گهري ويٺو پنهنجا ٻچا وٺيو ته ٺيڪ هو هاڻي ته ڀت وٺ لڳي پئي آهي ماڻهو نڪرڻ ئي ڪونهي جيڪو ٿو گڏجي چي ڪارڊ ڏيو وڃن هاڻي تڏهن لڪيا ويٺا آهيون ٻيو هاڻي ڇا ڪريون. آئون رهجي ويو پرسال ۾ آسري تي، ڪرونا واري آسري ۾. هينئر ويٺو سوچيو ٻه ٽي رپيا کوٽ ٿي هليا، پئسو ٿي ويو کوٽ. چوري ماري تور اهو ڀت به گهران ويو. تون به ساڳي پيو ڪرين. هي ڪارڊ کڻي آيو آهيان. انهي لپ ڊپ ۾ مون آئون لڪيو ويٺو هوس پوء هي ڳالهه مڙئي ساڳي ٿي. مون کان تون ڪيڏانهن لڪندين آئون سڌو هليو ويو آيو. چار اوهين به هن ۾ گڏ آهيو؟ چار ڄڻا هئاسين گڏ. هاڻ کايون ايترو کائون يا کڻون ڇا ڪريون کڻون ٿا ته پوء بيستي. چار چار ڄڻا نينڍ هاڻ هڪڙي ٽيم جو کائي ماڻهو کايون 200 جو ڪونه 500 1000 هاڻ گهٽ ۾ گهٽ 200 اڳي 300 ڏيندا هئاسين 150 هو ته رواج ويو هاڻ گهٽ ۾ گهٽ چون 1000. پهريان ڳالهه اها آهي نه چار ڄڻي ۾ خرچ ٿورو ٿورو ٿو اچي. هڪڙو ٿو ڪري ته ڪم لهيو ٿا وڃن هليا. ڪرڻ واري جي بچت آهي پر ڏيڻ وارو ته هڪڙو آهي نه. ڪرڻ وارا ته 4 5 8 ڀيڙا ٿيو وڃن اهو ته انهي جو ته خرچ نڪري ويندو. مون ائين سوچيو ته مٿان وري چون پيا ڪرونا ٿئي ٿي انهي ڪري اڳ ۾ مٿان ڪرونا ٿي ته وارو ڪم ٿي ويندو وي آء پي. يار ڪرونا اڳ ۾ معنيٰ ويڙهي پيا وٺو جهڙو قرض رهيل آهي اسان ڏانهن نه. هاڻ ڇا ڪرون يار. الله الله ڪريو ڀلي آهي. ڪري هاڻ پوء اچجان ها. ها بس اچان ٿو بس سنڀري وٺ. پوء ڏس سٺو ڪونه ٿيندو. ها اها ئي ته ڳالهه آهي نه هر ڪو چيو. توکي لازمي توکي اچڻو پوندو. هاڻ آئون ته هر ڪنهن جو حجاتي هاڻ ڪنهن کي ماڻهو جواب ڏي ڇا ڪريان لڳي مهانگائي پئي پڄي نه ڏي بخار آهي مون کي. بابا تون اچجان مون کي تون کپين ٻيو ماڻهو نه ڀلي نه اچي تون لازمي اچجان. نيٺ ڪونه وٺندين؟ اهو ته هاڻ ظاهر ڳالهه آهي نه تون به هاڻ 2000 مون کي ڏيندين نه. پوء اهڙي بخار مان ئي فائدو ته ڪونه ٿيو تون ته وري پڄي آئين دعوت به ملي وئي هاڻ ته ماڻهو ڇا ڪري جي ٻاهر ملون ٿا وري دعا سلام ٿئي ته به چون ٻيلي ڪاڪا تون آئين ڪونه ميار. اها ته ڳالهه آهي. بس ڀلي اينداسين جي بخار ڇڏي ته توکي خبر آهي مون کي بخار آهي جام. نه بابا اچڻو پوندو لازمي اچڻو پوندو. بخار مون کي آهي نه. ڀلي بخار هجي پر اچڻو لازمي پوندو. ٺيڪ آهي ڪاڪا پوء. ٺيڪ آهي ڀلي ڇا ڪنداسين.